بيماري ۽ شفا ڏني وارو آهي. وهو علي ڪل شيء قدير جيڪو رب هر چيز مٿي قدرت رکي وارو آهي. ان الله جي جيتري پڙهبا واکاڻ ڪيون، ثنا بيان ڪيون اوترا اوڇا آهن. بعده درود ۽ سلام نازل ٿي الله جي ٻئي رسول مٿي خاص ڪري آنجو ۽ منهنجو آخري نبي امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي پياري ۽ پاڪ ذات مٿي بيشمار انگنت لاتعداد درود ۽ سلام نازل هجن اللهم صل وبارڪ وسلم عليه. خطبه مسنونه پٺيان قرآن مجيد جي هڪڙي مشهور سورة سورة همزه جي تلاوت توهان سامهون ڪئي، جيڪو هڪڙي مشهور سورة گهاٽي گهاٽي انسان ۽ ماڻهن کي ياد هوندي سورة. ڏٺي ۾ هيء سورة عام سورة، پر جيڪڏهن هن سورة جي پان گهرائي ڏياريون، ان سور جي پان تشريح ڏياريون، خلاصو ڏياريون، ان جو ترجمو، ته انسان جو دل جيڪو آهي ڏڪي وڃي. ان سور جي اندر الله رب العالمين جيڪو جهنم جو نقشو کيچين شارٽ ڪٽ ۾، اهڙو نقشو ڪنهن سور جي اندر الله ناهي کيچيو. قرآن مجيد ۾ ٻه سورتون آهن جنهن جي شروعات ويل سي ٿئي آهي. ويل للمطففين ويل لڪل همزة لمزة. انهي ٻي سورن جي شروعات، آغاز، اسٽارٽنگ، ويل سي ٿيو. ويل معنيٰ بربادي، هلاڪت. هن سوره همزه جي اندر انهي ٽين عادت واري انسان لاء ڪري بربادي آهي، جنهن عادت جو ذڪر الله رب العالمين هن سوره جي اندر بيان ڪيو. سوره مطففين جيڪو رهي، ان ۾ انسان جي مال جو ذڪر ٿيو آهي، اموال الناس. سوره مطففين جنهن جي شروعات ويل سي ٿئي آهي، ان سوره جي اندر الله ماروي جو مال ناحق کاڌي جو گناهه ڪڙو ان جو ذڪر ڪيو ۽ هن سوره جي اندر ماروي جي عزت جو ذڪر ٿيو آهي، اعراض الناس. ان ۾ ماڻهن جي مال جو ۽ هن ۾ عزت جو ذڪر ٿيو. معلوم ٿيو ته انسان جو مال ۽ عزت الله وٽ گهڻي اهميت وارا آهن. اسلام جي اندر انسان جي عزت ۽ آبرو، انسان جو مال، ان جي اسلام جي اندر گهڻي فضيلت آهي. جيڪڏهن انسان ڪنهن جو مال ناحق کائي ٿو ته هي جهنم جو ذريعو آهي. مسلم شريف جي مشهور حديث ڪيترائي ڀيرا پاڻ جمعي جي خطبي جي اندر سوئي هوندي، جي الله جي نبي صحابه کي پڇين اتدرون ما المفلس، اوهان کي خبر آهي غريب ڪير آهي؟ پر صحابه چيو الله ورسوله اعلم، الله ۽ الله جو رسول وڌاري ڄاڻي ٿو ته غريب ڪير آهي. الله جي نبي فرمايو آئون آخرت جي غريب جي باري ۾ پڇان ٿو. پوء الله جي نبي پڻ چين جي آخرت جو غريب انسان هو ياتي يوم القيامت بصلاتين وزڪاتين وصيام وياتي قد شتم هذا، جي نماز، روزا، مڙئي الله جي دربار ۾ کڻي ني آيو هوندو. واڪل مال هذا، ڪنهن جو مال ناحق کاڌي هوندي. ڇهلي ذڪر آهي، ثم طرح في النار، الله چوندو هن کي جهنم جي اندر رکي ڇڏيو. نمازون، روزا، صدقو، خيرات مڙئي الله جي دربار ۾ کڻي ني آيو هوندو. ڇهلي باقي الله چوندو ثم طرح في النار، ان انسان کي جهنم جي اندر ڦٽي ڇڏيو. حجة الوداع جي موقعي مٿي الله جي نبي صلي الله عليه وسلم صحابه ڪرام کي خطبو ڏئي ني فرمائي، اي منهنجا صحابيو، عام تي هڪ ٻئي جون عزتون، هڪ ٻئي۔ جو مال حرام آهي، يعني اوهين هڪ ٻئي جو ناحق مال نٿا کائي سگهو، ڪنهن جي عزت ۽ آبرو نٿا اڇالي سگهو، آنجو خون آمد هڪ ٻئي مٿي حرام آهي. جنهن سماج ۾، جنهن معاشري ۾، جنهن ڳوٺ ۾، جنهن شهر ۾ اي تري چيزون محفوظ هئي، هڪڙو مال، ٻيو جان، تري عزت، انهي ڳوٺ ۾ شانتي ۽ امن ۽ سلامتي هوندي ۽ جتي تري چيزون محفوظ نه هئي اتي نه امن هوندو، نه شانتي هوندي، نه سلامتي هوندي. اڄ پنهنجا پنهنجي سماج جي حالت. هي ترائي چيزون محفوظ ناهن. اڄ ويڙهه، جهڳڙا، عداوتون، دشمنيون مڙئي هي ٽي چيزين مٿان. ته اسلام جي اندر انسان جي مال جي، ان جي جان جي، ان جي عزت نفس جي اسلام جي اندر گهڻي فضيلت آهي. ته هن سورة ۾ الله رب العالمين فرمايو، ويل لڪل همزة لمزة، ٻه اکر آهن، همزة نه لمزة. همزة ڪنهن کي چوائجي؟ همزة چوائجي جي انسان ڪنهن جي عزت اڏائي ماڙوئي جي وچ ۾، جنهن کي پاڻ بڇڙو چئون، ماڙوئي جي وچ ۾ ڪنهن کي بڇڙو ڪري، ان جي عزت سين کلواڙ ڪري، اها آهي هو مزا. لو مزا، ماروئي جي پٺ پٺيان ان جي عزت کي اڇالي. پٺ پٺيان، جنهن کي پاڻ گلا ۽ غيبت چئون ٿا. اڄ هي عام چيز هڪڙو فيشن بني ويو، نمازي وئي تنهن ڀلي، حاجي وئي تنهن ڀلي، بي نمازي وئي تنهن ڀلي، پڙهيل لکيل وئي تنهن ڀلي، ان پڙهه وئي تنهن ڀلي. ڪنهن جي پاء گلائي غيبت نه ڪئينداسين ته ڪنڌ ته ضرور لوڏينداسين، محفل ۾ ويٺا هونداسين، هائو هائو ڪئينداسين ته. هي اهڙي خصلت آهي، هي اهڙو گناهه آهي جيڪو جهنم ۾ وڃي جو ذريعو آهي. هو مزا لو مزا. ته هو مزو چاواجي انسان ماڙوئي جي وچ ۾ ڪنهن کي بي عزتو ڪري، لو مزو چاواجي جي ماڙوئي جي پٺ پٺيا انهي جي گلا ۽ غيبت ڪري انهي جي عزت کي اڇالي. ڪنهن جي گناهه جي باري ۾ پان کي خبر پئي، ڪئي قسم جا ماڻهو پان وٽ ويندا. اموڪ اهڙا وي جو انهي کي خبر پئي پٽ سوتي رکي ها خبر پئي نه ٻئي کي سڻائين نه ان جي عزت کي اڇالين ان کي خبر پئي پٽ سوتي رکين نه هڪڙا اهڙا ويچارا وي جنهن سوتي چار ماڻهو کي نه چئين تنهن سوتي ان کي کاڌو هضم نه ٿي. پان ڀيرا ڦيري وارا اٿي وارا ڪنهن جي باري ۾ ڪو ڳالهه سان ڪڇ ميتر ۾ پٺيان اچيندو، واٽس ايپ مٿي ان جو پٺيان اچيندو، ماڙو سوڌي پهرين ڳالهه پڄي ويندي. ته سوشل ميڊيا جو ڪورو ئي ته هاڻي ماڙوء جي عزتون اڇالي لاء ڪري عام ٿي ويو آهي. پهرين سوشل ميڊيا مٿي ماڙوء جي عزتون ماڙو اڇالي وڃن ٿا. ته هن سور جي گهرائي کي پاڻ سمجهون. جي الله فرمائي ٿو انهي انسان لاء ڪري بربادي آهي، انهي انسان لاء ڪري ويل آهي، مرد هجين يا عورتون هجين، جيڪو ماڙوي جي پٺ پٺيان انهي جي عزت کي اڇاليندا. الذي جمع مالا وعدد، ٽي خصلتون آکي چيون ٽي، هڪڙو ماڙوئي جي وچ ۾ بي عزتو ڪرڻو، ٽيو ماڙوئي جي پٺ پٺيان ان جي عزت کي اڇالڻي، ٻيو ٽيو مال کي ڀيرو ڪرڻو. مال وگهيو پيو هو، هتانو ٿورو مال ڪمائي، هتانو ڪمائي، هتانو ڪمائي ۽ ڀيرو ڪري ۽ تجوري جي اندر رکي ڇڏي. حرام سي ڪمايو ۽ تنهن ڀلي ۽ حلال جي ذريعي سي ڪمايو ۽ تنهن ڀلي. الذي جمع مالا وعدده، جيڪو مال کي ڀيرو ڪري ٿو ۽ مال کي ڳڻي ٿو. ڀيرو ڪري تجوري ۾ رکي ڇڏيائين. هاڻي رات جو اٿيو، مڙئي سمهي رهيا، ڪٻاٽ کولي ٿو. کولي ني جيڪو مال ڀيرو ڪري ني رکيائين نه، هڪڙي دفي ڪڍي ٿو، سوڪي ٿو، آ سوڪي ڪري ني دل سي لڳائي ٿو، پر پوء دفي وري رکي ڇڏي ٿو. وري ٿوري وار کڻي وري اٿي ٿو، وري ٻئي دفي کڻي سوڪي وري رکي ڇڏي ٿو. مال جيڪو ڏين انسان کي ستي لاء نٿو ڏي يار سڪون نه ئي مال ۾، ان جو مال پيو ان کي نندر نٿي اچي. معلوم ٿيو ته دولت ۾ سڪون ناهي. سڪون ڪهڙي ۾؟ الا بذڪر الله تطمئن القلوب. الله چئي ٿو الله جي ذڪر ۾ سڪون آهي، الله جي عبادت ۾ سڪون آهي، قرآن جي تلاوت ۾ سڪون آهي. هن کي ننڊ نٿي اچي، مال هن جي تجوريء ۾ پيو آهي. سڪون ٻي چيز ۾ آهي، هڪڙو الله جي ذڪر ۾، ٻيو الله جي طرف جي جيڪو برڪت آهي. الله چئي ٿو ولو ان اهل القري آمنوا واتقوا لفتحنا عليهم برڪات من السماء والارض، جيڪڏهن هي ڳوٺ وارا ايمان ڳنهي اچن، واتقوا ۽ مون کان ڊڄن، لفتحنا عليهم برڪات من السماء والارض، الله ائين نه چاهي جو اوهان کي مال ڏيندس، الله چاهي برڪت جا دروازا کولي وجهندس. برڪت اصل آهي. مينهن وسي، زبردست مينهن وسي، کيتر ۾ مول نه ٿئي، دائي نه ٿئي ته هي برڪت ناهي. اوڇو مينهن وسي، کيتر جي اندر دائي ٿئي، مول ٿئي، ان جو نالو آهي برڪت. الله سڪون برڪت ۾ رکي، الله سڪون پنهنجي ذڪر ۾ رکي. ته الله چئي ٿو الذي جمع مالا وعدده، جيڪو مال کي ڀيرو ڪري ۾ ڳڻي ٿو. عدد ڊبل ڳالهه ڊبل ڳالهه آئي آهي. جهڙي طرح هڪڙي ٺڪاڻي الله فرمايو وان تعدوا نعمت الله لا تحصوها، منهنجون نعمتون ايتريون آهن جي آئين ڳڻي به نه سگهندا. هتي پڻ عدد آيو آهي ته انسان مال ڀيرو ڪرڻ گناهه ناهي. مال ۽ ڀيرو ڪيو، حلال ذريعي سي ڪمايو، ڀيرو ڪيو، تجوري ۾ رکيو. ڀيرو ڪرڻ مال اسلام جي اندر گناهه ناهي. ڪٿي پڻ قرآن حديث ۾ ناهي آيو جي آئين مال نه ڪمايو. مال ڪمايو، الله کي جيترو ڏي ايترو مال ڪمايو، پر ان مال ۾ جانو جنهن جا حق ۽ انهي جا حق ادا ڪيو. مال ڀيرو ڪيان ها، پنڊ سودي محدود نه رکو، جي منهنجو ڪم بڻي ته ٻيا وڃي ڀاڙ ۾، ٻيا سکي وين ڪه ڏکي وين، ان سين مونکي ڪي مطلب ناهي. اي جيڪڏهن پنهنجو مال آهي ته اي پنهنجو مال وبال جهنم بني ويندو، جهنم جو ذريعو بني ويندو. هن آيت ۾ جيڪو الله فرمائي الذي جمع مالا وعدده، مال کي ڀيرو ڪري ٿو ني ڳڻي ٿو مال کي، الله جيڪو هن مال ۾ جانو حق رکي انهي حقين کي نٿو ڳڻي. الله جيڪو فرض هن مٿي لاڳو ڪئي انهي فرض کي ادا نٿو ڪري ته هي مال هن انسان لاء ڪري وبال جهنم بني وڃي ٿو. ڪلا لينبذن في الحطمه الذي جمع مالا وعدد يحسب ان ماله اخلد، ۽ گمان ڪري ٿو ته هن جو مال هميشه هن وٽ رهندو. امير انسان ائين سمجهي ٿو جي هن مال جي وجه سين منهنجي زندگي وڌي اچي ٿي، ته مال جيڪو آهي نه اميري جي وجه سين ڪنهن جي زندگي ڪنهن جي عمر نٿي وڌي ۽ غريبي جي وجه سين ڪنهن جي عمر گهٽي نٿي. وقت مقرر آهي موت جو، آگاھ اپني موت سي ڪوئي بشر نهين، آگاھ اپني موت سي ڪوئي بشر نهين، ساما ڪيا سو برس ڪا پل ڪي خبر نهين. تعمل في الدنيا، هڪڙو شاعر چئي ٿو، عربي شاعر، تعمل في الدنيا، انسان دنيا ۾ ڪئي آرزو ڪري ٿو، ڪئي تمنائون آهن ٿيون انهن جون، ڪئي آرزو آهن ٿيون انسان جون، ڪئي تمنائون آهن ٿيون، پر هن کي خبر ناهي جي انسان جڏهن رات جو تون سمهين ٿو ڪئي تمنائون ۽ آرزو کڻي ني، توکي خبر آهي جي صبح جو فجر جي اذان ۾ صبح سوڌي تون زنده هونين ڪه ڪين هونين؟ صبح جو سج تون ڏسي سگهندين ڪه ڪين ڏسي سگهندين؟ جو ڪوئي پئسا توکي الله ڏني ان مان تمنائون ۽ آرزو کڻي ني ويٺو هئين، سپنا کڻي ني ويٺو هئين، هني پئسي سين هيئن ڪيندوس هونئن ڪيندوس، توکي خبر آهي جي تون صبح جو سج ڏسي سگهندين ڪي ڪين ڏسي سگهندين؟ 2025 توکي نصيب ٿيندو ڪي نصيب نه ٿيندو؟ منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، پنهنجاريون ڏينهان ڏينهن پنهنجي وچ ۾ موت جيڪو عام ٿئي پيو. نيڪ نيڪ ماڻهو الله وارا چونڊجي ني وڃن پيا. موت جو ڪيئن پڻ ڀروسو ناهي. هن موت ماريا مير لک، جنن وٽ هئا جاگير لک. هن موت ماريا مير لک، جنن وٽ هئا جاگير لک. اڄ وڇڙي ويا وير لک، عالم سڄو آخر فنا. هتي اڳ حڪم وارا، هتي اڳ ڪئي حڪم وارا لک هئا، پوء ڪل هليا. دٻدٻي سان شاهه دارا لک هئا، پوء ڪل هليا. جم جمي جمشيد سلطان، جنن پٺيا جڳ جهان. ساٿ ۾ ٻيلي ٻپارا لک هئا، پوء ڪل هليا. هي موت نه ننڍو گهر نياري ٿو، نه وڏو، نه جواني، نه بچپن، نه غريبي، نه اميري. ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها. عقلمند انسان اهو آهي، هوشيار انسان اهو آهي جيڪو موت کي سڃڻي ۽ موت کي ياد رکي. موت جا اعلان سڻو پيا پر افسوس آهي نه موت جي تياري ناهي. خبر آهي جي موت يقين آهي. جيڪو الله کي نه ٿا مڃي موت کي هو پڻ مڃي ٿا. ناستڪ جيڪو رهيا جنهن جو الله مٿي ايمان ناهي، جنهن ته ڪي پڻ چيز ناهي، الله ناهي، موت جي باري ۾ انهي جو پڻ يقين آهي جي موت اچي واري آهي. پوء ايترا غفلت ۾ ڪولا پيا آهيون، ايترا غافل ڪوري لا آهيون. ته الذي جمع مالا وعدده، هي مال آنجي عمر ڪي نه وڌائيندو. آن وٽ غريبي آهي ته غريبي جي وجه سي آنجي عمر گهٽي ڪي نه ويندي. بلڪه ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها، جنهن جو ٽائيم جنهن وقت الله رب العالمين لکي وڌي، هڪڙو سيڪنڊ نه اڳيان نه پٺيان ٿيندو. موت بيماري سي ناهي ٻڌل. موت بيماري سي ناهي ٻڌل. شاعر چئي ٿو. ڪيئي ويچارا بيمار بستري مٿي تڙپين پيا، موت کي سڪين پيا، پر موت انهن کي نٿو اچي. ۽ ڪيئي تندرست، توانا، جوڌا جوڌا جوان پنهنجي وچ مان نانمرا هليا وڃن ٿا. ته موت بيماري سي ناهي بچي. ته الله چئي ٿو، ايحسب، جي انسان گمان ڪري ٿو جي هن جو مال هميشه هن وٽ هوندو. ڪلا لينبذن في الحطمه. ان يقيناً هي انسان حطمه ۾ داخل ٿيندو. حطمه جهنم جو نالو آهي. وما ادراڪ ما الحطمه، الله چئي ٿو آن کي ڪهڙو خبر جي حطمه ڪهڙو آهي. نار الله الموقده، قرآن مجيد ۾ الله ڪٿي پڻ ناهي چئي جي منهنجي آگ. هن آيت ۾ الله فرمائي نار الله، الله چئي ٿو منهنجي آگ. هن سورة ۾ الله فرمايو، نار الله الموقده، هن الله رب العالمين جي آگ جي اندر انسان داخل ٿيندو، التي تطلع علي الافئده، هي ٽانڊو انسان جي دل سوڌي پڄندو. دل، انسان جي جسم ۾ مڙيان ڪمزور حصو جيڪو جو هي دل آهي. پر جيڪڏهن دل سخت ٿي وڃي ته الله چئي ٿو ثم قست قلوبهم من بعد ذلک فهي ڪالحجارة او اشد. هي دل مڙيان ڪمزور آهي پر جيڪڏهن دل سخت ٿي وڃي ته پاڻ نون پڻ وڌاري دل انسان جو سخت ٿي وڃي ٿو. دنيا ۾ ڏٺا هوندا ڪيئي ماڻهو ٻري ني مر رهن ٿا. جر پرين ٿا تر جيڪو ٽانڊو هئي ٿو دل سوڌي نه ٿو پڄي تنهن ماندي ڏينهن جو ساهه نڪري وڃي ٿو. اڃا هي ٽانڊو دل مٿي نه ٿو پڄي تنهن ماندي ڏينهن جو ساهه نڪري وڃي ٿو. الله چئي ٿو جيڪو جهنمي جهنم جي اندر ويندا جيڪو جهنم جو ٽانڊو هوندو انسان جي دلي سوڌي پڄي اچي ويندو. ڪوريلا هتي ته موت ڪين هوندي. انسان دنيا ۾ ٽانڊو دل سوڌي نه ٿو پڄي. ڪوريلا دل سوڌي پڄي ٿو تنهن نون موندي هن جو ساهه نڪري وڃي ٿو. قيامت واري ڏينهن جهنم جي اندر هڪڙي چيز کي ذبح ڪري ۾ اچي ويندو اهو هوندو موت. جهنمي الله کي چوندو الله! هاڻي ته اسان کي ماري وجھ تون. اسان کي جهنم جو عذاب ڏئي رهيو آهين، اسان کي ماري وجھ. الله فرشتي کي چوندو، فرشتا موت کي ذبح ڪري وجھ ته جهنمي کي خبر پئي وڃي ته هاڻي موت ناهي اچي وڃي. موت کي قيامت واري ڏينهن ذبح ڪري ۾ ٿيندو، ڪوئي ۾ ٿيندو، جي هميشه هميشه خالدين فيها ابدا، هميشه ئي جهنم جي اندر ٻرو، هاڻي آن کي موت اچي وري ناهي. انها عليهم مؤصده في امد ممدده، اهڙي ڪال ڪوٺڙي هوندي جهنم جي، انهي ۾ انهي کي ٽانڊو ڏني ۾ اچي ويندو. هي ٽي خصلت وارا انسان ياد رکجا، الله انهي جو ذڪر ڪيائين، همزه لومزه، انهي جي تفسير آن کي سڻائي، جي انسان جي وچ ۾ ماڻهن جي عزت اڏائڻ وارو، پٺ پٺيان ماڻهن جون عزتون اڏائڻ وارو، الذي جمع مالا وعدد، مال کي ڀيڙو ڪري رکي وارو، ان مان نه زڪوات ڪڍي ٿو، نه صدقو خيرات ڪري ٿو، نه غريب ۽ مسڪين ۽ جيڪو ان جا حق، جنهن جا حق ان مٿي رهيا، حق نه ٿو ادا ڪري. هي ٽي عادتون جنهن جي اندر رهي، انهي لاء ڪري الله رب العالمين هي ٽانڊو تيار ڪري نه رکيائين. پوء الله جيڪو انهي کي عذاب ڏيندو جهنم جو، الله ان جو ذڪر ڪيائين. دنيا جي هڪڙي مثال ڏنو پان ته ڪنهن گهر جي اندر ٽانڊو لڳو، هاڻي هڪڙو ماڻهو ان گهر ۾ ڊوڙي ٿو، جڏهن ڊوڙي ويو ان جو دروازو پان بند ڪري ويندو، هاڻي ان جي ڪهڙو حالت ٿيندي؟ گهر ۾ ڊوڙي ويو، ٽانڊو ٻري پيو گهر ۾، ني جيڪو گهر جو دروازو هي بند ڪري ويو. هڪڙي گاڏي آهي، ان گاڏيء ۾ ٽانڊو لڳي ويو، ٻاريون بند، دروازا بند. ان گاڏيء ۾ جيڪو انسان هوندو ان جي ڪهڙو حالت ٿيندي؟ گاڏيء ۾ ته هي مڙئي بند آهي، پر جيڪو اسٽارنگ رهيو اٽس ان اسٽارنگ سان هن کي ٻڌي ڇڏيو آهي. گاڏيء جو جيڪو اسٽارنگ رهيو، ان اسٽارنگ سان هن کي ٻڌي ڇڏيو آهي. الله چئي ٿو جهنم ۾ اهڙا پلر هوندا، اهڙا کنڀ هوندا، جنهن کنڀي سان ان جهنميء کي الله ٻڌي ڇڏيندو. ٻڌي ڪري پوء انهي جيڪو گهر جهنم جا هوندا انهي جو دروازو الله بند ڪري وجهندو. هي ڪهڙي حالت ٿيندي جهنم جي اندر انهي هي انهي انسان کي عذاب ڏيندو الله جيڪو انهي تري جنهن انسان جي اندر تري عادتون هونديون، تري خصلتون هونديون. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، هڪڙي مسلمان جي عزت، هڪڙي مسلمان جو مال، ان جي جان، ان جو خون الله وٽ عزت وارو آهي. هڪڙي حديث شريف سڻائي ڪري منهنجي بيان کي ختم ڪيان ٿو. الله جي نبي فرمايو، عبدالله بن مسعود حديث جا راوي ۽ فرمائين ٿا، الربا ثلاثة و سبعون ايسر مثل ان ينڪح الرجل امه. هڪڙي مسلمان جي عزت الله وٽ ڪيتري اهميت آهي. الله جي نبي فرمايو، جيڪو وياج ڏيو، وياج، سود، ان جا تئون تيرهن درجا آهن، تئون تيرهن دروازا آهن. مڻيا هلڪي دروازي جي مثال اهي، ان ينڪح الرجل امه. سڻجا وياج کاڌي وارا مسلمان، اڄ الله رحم ڪري هر ڪو انسان وياج ۾ ڳنڍيو پيو آهي، الا ما رحم ربي، جنهن مٿي الله رحم ڪيو اهو بچي ويو. وياج جا سنتير يا تئونتير درجا ۽ حصا آهن. انهي مان مڻيا هلڪي درجي جي مثال هيء جي انسان پنهنجي ماء سين نڪاح ڪري. هاڻي نڪاح جو ۽ مسئلو سمجهي گهنو. نڪاح جو مفهوم سمجهي گهنو ڪيترو وڏو ٿئي ٿو. مڻيا هلڪو درجو هيء جي ان ينڪح الرجل امه، جي انسان پنهنجي ماء سي نڪاح ڪري. پوء اڳي الله جي نبي فرمايو، ارب الربا، هڪڙي آهي ربا، وياج، سود، عربي ۾ ربا چوائجي، ٻيو آهي ارب الربا، وياجي جو وياج. وياجي جو وياج ڪهڙو آهي؟ جي انسان پنهنجي ڀاء جي عزت کي اڏائي. وياج جو ڪيترو خطرناڪ گناهه آهي، پر الله جي نبي فرمايو، وياج مٿي وياج ئي ايترو گناهه آهي جي هڪڙو مسلمان ٻئي مسلمان جي عزت کي اڇالي، هڪڙو مسلمان ٻئي مسلمان جي عزت کي اڏائي، هي انهيان پڻ وڌاري خطرناڪ گناهه آهي. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، پاڻ کي گهرجي جي هر ڪو انسان هر ڪنهن جي عزت ڪري. ان جي مال جي، خون جي، اڄ پنهنجا ماڻهو ماڻهن جون چوريون ڪيتريون ڪيون اٿن. هي ماڻهن جو ناحق مال کائي رهيا آهن. چوري عام ٿي وئي پنهنجي سماج ۽ معاشري جي اندر. ماڻهن جو ناحق مال کيڻو ئي جهنم ۾ وڃي جو ذريعو آهي. ته هڪ ٻئي جي عزت ڪيو، ريسپيڪٽ ڪيو، جيئرا آهن تيسين عزت ڪيو، مري پٺيان ته عزت ڪري وارا چئين. اڄ ڪهڙو حالت آهي؟ ماڻهوء کي واکاڻ لاء ڪري مرڻو پئي ٿو. غم ايترو خاصو ماڻهو هوندو گهر ۾، سماج ۾، ڳوٺ ۾، جيسين جيئرو آهي تيسين پاڻ ڪيئن ڪين سمجهنداسين ان کي. مري ويندو تڏهن پلين جا واکاڻي جا پل ٻڌنداسين. خاصو جڏهن جيئرو هو تنهن کي واکاڻ ڪئين تنهن کي ٻرو آهي هتي. تير ڪو هن کي واکاڻ ڪيان. تير ڪو هن جي عزت نه ٿي ڪيان. هاڻي جڏهن مري ويو آهي ته هاڻي هي عزت نه هي افسوس چواجي هن کي. هاڻي آکي افسوس ٿئي ٿو. هاڻي قدر ٿئي ٿي. ايتري لاء ڪري جيڪو جيئرو انسان آهي پنهنجي گهر ۾ آهي، سماج ۾ آهي، معاشري ۾ آهي، ان جي عزت ڪيو. مري پٺيان ته نه ڪا عزت ڪري وارا آهيون. ته هي سوره همزه جي تفسير هئي، ان جو خلاصو هو. ڪيترو خطرناڪ آسان ۾ مون بيان ڪيو جو انسان جا لونء لونء اڀا ٿي وڃي جيڪڏهن حقيقت ۾ ان جي گهرائي کي پاڻ ڄاڻيون. لومزه ني هومزه. ته عام آهي، انسان جي عزت کي اڇالڻي، ان جون گلا ۽ غيبتون ڪرڻ، چار ماڻهو ويٺا ناهين ڀيرا ته ٻئي جي گلا ۽ غيبت چالو. ان چيز کان بچو، هي جهنم جو ذريعو آهي. الله رب العالمين وٽ دعا آهي ته الله رب العالمين جيڪو چيو جيڪو سو سڻي کان وڌاري پاڻ سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله رب العالمين پنهنجي گناهه ۽ غلطي کي معاف عطا فرمائي. جيڪو مسلمان ايمان جي حالت ۾ الله کي پيارا ٿي چڪا آهيون الله انهي جي مغفرت عطا فرمائي. الله انهي جي قبر کي ڪشاده عطا فرمائي. الله ڪروٽ ڪروٽ انهي کي جنت ۾ جڳهه عطا فرمائي. الله جنهن سوڌي زنده رکي ايمان مٿي زنده رکي. موت اچي ته ايمان جي حالت ۾ اچي. آمين ثم آمين. والسلام عليڪم ورحمة الله.